چل۔ چل ڳئی ہے؟ ہاں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، امید کرینداں ٹھیک ہوسو۔ میں ستا پیاں دھپ تے، تے عامر ٻیٹھے چھاں تے۔ دھپ تے، ہاں۔ چینل تے اڄ ساݙی ویڈیو آندی پئی ہے تہاݙے سامݨے ٻہوں زیادہ ݙینہاں بعد، کیونکہ اساں سیاست وچ پھسے ہوئے ہاسے۔ اساں عمران خان دے جیل وچ سے، کیونکہ ساݙے نال اتھے عوام جیڑھی ہے، نون دی ݙو ترائے بندے ودن جیڑھے ساکوں کھادی رکھدن، دماغ ساݙا پیتی رکھدن۔ تے اس وجہ توں اساں ویڈیو شیڈیو کائنی سے بݨا سڳے۔ عقل توں جو ویلے ہوئے ول انہاں کوں بندہ کیا آکھے، انہاں نال ول لڳے رہے۔ او نہیں منیندے، او نواز شریف منی کھڑا پئے اساں ہر ڳئے، لیکن نون والے بندے نہیں منیندے پئے اساں ہر ڳئے۔ تے ایں وجہ توں اساں ویڈیو شیڈیو کوئی نہیں سے چاڑھ سڳے۔ تے اڄ ول میں ٻہوں ݙینہاں بعد آیا اتھوں ووٹ ݙے کے اپݨے علاقے چوں۔ تے میں آکھیا چلو عامر دے چینل تے ویڈیو چاڑھ گھنوں۔ اڳے اکھیں میں کہانی بھالی پئی، میری اکھیں ݙینہہ پوندا پئی ایویں۔ میں آکھیا عامر دے چینل تے ویڈیو چاڑھ گھنوں، تساں دوستاں کوں کݙݨ دے کوئی نہیں سے ملے، آپے ملݨا ہی ہوندا ساݙا ویڈیو دے ذریعے، کیویں؟ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ تے اے سردار ٻیٹھا، میکوں آہدا یار میرے کول ویڈیو شیڈیو بݨدیاں کائنی، نہ میرے کول چینل دا فائدہ تھیندا پیا، نہ چینل مونیٹائز کریندا پیا، ساݙا چینل کیوں نہیں مونیٹائز تھیندا پیا، ایندی کیا وجہ ہے؟ اس ویڈیو دے وچ اساں تہاکوں ݙسیندے پئے ہیں کیا وجہ ہے تے کیوں نہیں تھیندا پیا تے کݙݨ تھیسی، تے ساری اڄ ڈیٹیل پوری۔ سر تاں ݙاڈھا آندا پیا، سدھا کر موبائل۔ ویڈیو ہے؟ اے سدھا کر موبائل۔ ہاں، آندا پیا۔ تے دوست، اصل ڳالھ اے ہے کہ چینل تے بڑے کم کرݨا مشکل ہے، بڑا مشکل ہے۔ اے آسان کم کائے نہیں، ٻہوں مشکل ہوندا ہے۔ ہاں، اساں آہدے ہیں ہر ویلے مشکل ہے، ہر ویلے۔ دوست جیڑھے ساݙے ݙیہدے نہ ݙیہدے ہوسن، چھوڑ ݙیون، وت چھوڑ ݙیون۔ نہیں، نہیں، او ہر ویلے ایݙا مشکل ہی کائے نہیں، تے اونج ݙٹھا ونڄے تاں مشکل توں مراد اے ہے کہ محنت کرݨی پوندی ہے۔ تے اساکوں ݙیکھ گھنو، اساں پتہ نہیں کݙݨ دے لڳے ودے ہیں۔ تساں ہݨ عامر دے سبسکرائبر ہی ݙیہدے وے، ویوز ہی ݙیہدے وے، ول آہدے ہوسے چینل مونیٹائز کیوں نہیں تھیا؟ تے اے ایندے کول پچھو، ویڈیو کیوں نہیں چڑھیندا؟ ویڈیو نہیں بݨدی لالا، کݙے ونڄاں؟ ویڈیو نہیں بݨدی سائیں، اے جیڑھے پچھے پھوکے مارے ہاسی، میں گݙی گھندا پیاں تے میں گݙی تے چڑھ کے ویساں تے ویڈیو بݨیساں تے ولاگ آسن اڳاں تے سارا کجھ تھیسی۔ میں جیلے لڳا ہوئے تاں کشا کان نہیں ہوندی، ولاگ بعد میں ٻاہر تھیندے، کان تے ٹیک لڳ کے۔ میری بس ہو ویندی۔ ایندی بس تھی ویندی ہے۔ اوندے توں بعد ایندا نہ کوئی ولاگ آندا ہے تے نہ کشا آندی ہے۔ اصل تے مین چیز تہاکوں ݙساں دوستو، مین اے ہے بھئی چینل دا، خوشخبری ہے۔ خوشخبری اے ہے کہ او پٹیاں شٹیاں جیڑھیاں ساریاں پوریاں نن تھیندیاں ودیاں، مطلب چینل ساݙا اس ٹائم جیڑھے ٹک ہوندن نا، او فائنل تھی ڳئے، ٹک لڳ ویندے ہوندن نا۔ جیڑھے آپشن ہک ٹو سٹیپ آن کرݨا پوندا ہے، او جیڑھے آن تھیوے، اوندے توں بعد جیڑھے 4000 گھنٹہ ٹائم واچ پورا تھی ویندا، اوندے توں بعد ہی ول تھوڑا جیہا نظام ہوندا، جیڑھی او اڳے توں کوئی پٹی ݙکھائی رکھدا یا میرے پٹی نہیں پوری تھیندی پئی۔ او اپڈیٹ ہوندی، اپڈیٹ تھوڑی جیہی پچھاں ہوندی ہے، کیونکہ کجھ ݙینہاں بعد اپڈیٹ جیڑھے تھیندی ہے نا، او فل تھی ویندی، ول اوندے جگہ تے ٹک لڳ ویندا ہے۔ جس ٹائم ٹک لڳ ویندا، اوندے تلوں اپلائی the option آ ویندا ہے۔ او ہݨ اس ٹائم سارے اپلائی دے آپشن، سارا لیول جیڑھا ہے نا، اوکے تھیا کھڑا ہے۔ تے ویڈیو اڳے کائنی سی بݨائی، تہاݙے سامݨے ویوز کہیں تے کوئی نہیں آندے پئے، جیڑھے سیاست توں ہٹ کے ویڈیو بݨیندے پئے، انہاں دے ویوز کائنی، کیونکہ اڄ کل ساریاں ویڈیو سیاست دے بارے چلدیاں پئیاں، اس وجہ توں عام بندے دے ویوز کائنی آندے پئے۔ مطلب ولاگ دے چینل ہووے یا کوئی چینل ہووے، اوندے تے ویوز ٻہوں گھٹ آندے پئے ہن، لوگ مصروف ہن۔ عام توں عام بندہ جیڑھا سیاست دے بارے شوق نہیں رکھدا، تاں اوہی ویڈیو ݙیہدا ہوندا ہے ایں ٹائم، مطلب انہاں ݙیہاڑیاں دے وچ اوہی لازمی ویڈیو ݙیہدا ہوندا ہے، بھئی کیا تھیندا پیا ہے سیاست دا، کون جتدا پیا ہے تے کون نہیں جتدا پیا۔ باقی عامر دا جیڑھا کم ہے او فائنل تھی ڳیا، صرف ہݨ اپلائی کرݨا، او کزن ہے اپݨا، اوں آوݨا ہے، اڄ رابطہ تھی اوندے نال۔ تے اوں آوݨا ہے، او آہدا میں اڄ نہیں آندا تے سویرے آساں، سویرے او آسی تے انشاءاللہ اپلائی کریسی۔ اپلائی کرݨ توں بعد چینل ساݙا ݙو ݙینہاں اچ تھیوے، ہک ݙینہہ اچ تھیوے، مونیٹائز تھی ونڄݨا ہے۔ تے عامر کوں ایندی مبارک ݙے گھنو۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، بس اوکے تھی ڳئے نے، پٹیاں شٹیاں مک ڳئیاں، فل تھی ڳئیاں۔ تے ہݨ بس پاس کرائیندے پئے ہیں۔ ہیں؟ پاس کرائیندے پئے ہیں، دعا۔ ہاں، بڑی یار شودے محنت کیتی، دعا کریسو ایندے واسطے کہ اپلائی کرے نا، ریجیکٹ نہ تھیوے، ایکسیپٹ کر گھنن۔ بس اوندے توں بعد ول ایندے ویوز دے مطابق ایکوں ارننگ تھیسی، اللہ خیر کریسی، کشا نہ کشا تاں آندی رہسی۔ تے باقی اے بڑا خوش ٻیٹھا اڄ۔ میں آکھیا ایویں چھوٹی جی خوشخبری دوستاں کوں ݙے گھنوں۔ تے نالے ویڈیو کݙݨ دی کون سی چاڑھی، ویڈیو چاڑھ گھنوں، شاید کل اپلائی کریسوں، کل ویڈیو کون اپلوڈ کریسوں۔ تے پرسوں انشاءاللہ ول ویڈیو اپلوڈ اساں کریسوں۔ تے یار سپورٹ کیتی کرو، محنت ٻہوں کریندا پیا چھوہر، تے سپورٹ کیتی کرو یار۔ چلو متاں اپݨے جوڳا تھی پووے، کیونکہ یار 19000 توں اتے سبسکرائبر، 20000 تھیوݨ والا ہے۔ ویوز بالکل رک ڳئن، کجھ تاں سیاست دی وجہ توں رک ڳئن، تے ہݨ سیاست تاں اپݨے نتیجہ رزلٹ نکل آسی انشاءاللہ۔ تے اے نال ݙسیسو، تہاݙی رائے دے مطابق حکومت تے کیکوں آوݨا چاہیدا، اے کمنٹ لازمی ݙسیسو۔ تے باقی عامر نال کوئی ہے کرنی ہے تاں۔ بس یار، ایہے ہن ڳالھیں شالیں، میں آکھیا دوستاں کوں ہالے ݙس گھنوں، ہالے پاس کراوݨا ہے چینل، دھمی ویڈیو نہ آسی، اڄ آسی نا۔ ہاں، اڄ دی مطلب اے جیڑھی ویڈیو تساں ݙیہدے پئے وے، اے اپݨا 11 تاریخ ہے۔ ہاں، پتہ کائنی۔ ہاں، تقریباً 11 کوں ݙیہدے پئے ہوسو تے اوں توں بعد سویرے اپلائی کریسوں چینل، کیونکہ چینل ایندے قابل تھی ڳئے اپلائی کرݨ دے۔ تے دعا ہی کریسو نالے چینل ایکسپٹ کرن اور سارا مسئلہ حل تھی ونڄے، ساݙا مونیٹائز تھی کے جلدی جلدی آ ونڄے چینل، تاکہ جیڑھے ویوز آون اوندی ساکوں ارننگ تھیوے تے بھائی ہوری کجھ گھن سڳن۔ جی، جی، تہاکوں ول ہݨ ٻئی ویڈیو اچ خوشی دی خبر ݙیسوں۔ ہاں، انشاءاللہ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو اچ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔